خبر شامل کرتے ہیں شہر سلطان۔ کے ٹی وی کی رپورٹ کے مطابق شہر سلطان تحصیل جتوئی میں ایک منفرد انداز کا ہوٹل بابا چائے والا، ملک رانجھو گھر والا۔ اس کا انوکھا کام لذیذ اور بہترین بادام والی چائے، پستہ والی چائے کے ساتھ اعلیٰ معیار کی جلیبی بھی۔ ساتھ ہوٹل کا بہترین معیار، گراسی پلاٹ، فیمیل کے لیے پردے کا انتظام، خوش مزاج ویٹر کے ساتھ ساتھ خوشگوار ماحول۔ جانتے ہیں کے ٹی وی کے نمائندے سے رپورٹ۔ اتھاں کیر بابا چائے آلا، بابا چائے آلا، اے بابا چائے آلا شہر سلطان دا مشہور المعروف بابا چائے آلا۔ تے اتھاں ایندی خاصیت اے ہے، اتھاں بدامے آلی چائے ملدی ہے اور چائے دے نال نال مزیدار میٹھا وی موجود ہوندے کہ جلیبیاں وی اتھاں میسر ہوندین تے بدام وی اتھاں کیر موجود ہوندین۔ تے ایں چائے دی مزید خاصیت ہے۔ جی جی۔ تاں رانجھا بھائی، اتھوں دا بابا چائے آلا رانجھا بھائی ہے، اے شہر سلطان دا مشہور ہے۔ میں رانجھا بھائی نال ملاقات کریساں کہ ایندی ایسی کیڑھی خاصیت ہے۔ السلام علیکم بھائی جان۔ بھائی جان، کیا ایسی خاصیت ہے چائے دی تہاݙی؟ بس سر، اے خالص چائے بݨا۔ نہیں، خالص تاں سارے بݨدے، جناب دی کیا خاصیت ہے، یعنی کہ دودھ؟ اچھا، ماشاءاللہ سئیں، ملک رانجھا صاحب دی خدمت اچ عرض کیتے سئیں۔ تے میں اتھاں کے کسٹمر کنے پچھداں کہ تہاکوں چائے کیویں لڳی ہے سئیں؟ جی۔ السلام علیکم جناب۔ جناب، اے تہاکوں چائے کیویں لڳی ہے سئیں؟ سر، الحمدللہ، اچھی چائے ہے سر۔ سر، اے تساں ݙیکھدے پئے ہوسو کہ اے چائے بدامے آلی چائے، تاں میں اے کیمرہ مین کوں کہساں ݙکھیسن، اے ݙیکھو سر، اے بدامے آلی چائے، تاں اے چائے دے نال نال مٹھا وی ہے سئیں۔ تاں ہک خاص ڳالھ اے ہے کہ اے بدامے آلی چائے دے نال نال مٹھا وی موجود ہوندے۔ تے اے چائے وی ترے قسماں بݨیندے کہ بدامے آلی چائے بݨیندے، گرین چائے بݨیندے۔ تے اے صرف شہر سلطان نہیں پیا اتھاں چائے پیوݨ آندا، اتھوں کیر مظفر گڑھ توں وی لوگ آندے ہوندے چائے پیوݨ۔ اچھا، اے میں پچھساں کہ اے، ہاں جی، کتھوں آئے وے سئیں تساں؟ میں ضلع بہاولپور توں۔ کیڑھی جگہ توں بہاولپور؟ موضع قادر پور توں۔ اچھا، موضع قادر پور۔ ظاہر پیر اڈا ہے، مامے آلا ظاہر پیر۔ اچھا، جناب ہوری کتھوں آئے سئیں؟ میں سئیں مبارکپور، ضلع بہاولپور، شہر سٹی مبارکپور دے وچ۔ نہیں، تہاکوں اتھوں چائے نہیں ملدی کیا؟ انہاں کے کوئی مشہوری سݨی ہے؟ بس ہک دوست مل ڳئے، انہاں ساکوں چائے پلوائی ہے، چائے بدام وچ مکس ہن، تازی جلیبی انہاں ݙتی ہے، ہک سکون آ ڳئے چائے پی تے۔ بھائی جان، چائے تہاکوں کیویں لڳی ہے؟ چائے بڑی اچھی لڳی ہے، ماشاءاللہ، بڑی بہترین چائے ہے۔ اچھا۔ جی ناظرین، تساں ݙٹھا ہوسی بابا چائے آلا، رانجھو بھائی چائے آلا جیڑھے مشہور ہن اتھوں دے۔ جی ناظرین۔